خلي يسمع كل واحد يكفر، كل واحد يسب الله عز وجل. شنو ينتظر هذا؟ رواية عن رسول الله صلى الله عليه وآله قال: من سب الله كبه الله على منخريه في نار جهنم. على منخريه يعني على وجهه، يشمره بالنار على وجهه. معصية خطرة، وصدقوني هاي المعصية من أسباب سلب التوفيق. أو فد نقطة مهمة، لا يجي واحد يقول والله أنا شنو، أنا كبرت وعيت على الدنيا وكبرت وأبويا وعمامي يكفرون فتعودت ولساني أخذ بعد. نقول له هذا الكلام غير صحيح. ليش؟ لأن أمير المؤمنين سلام الله عليه يقول كما ورد عنه: عود لسانك طيب الكلام. يعني لسانك شو تعوده؟ شنو يتعود؟ عندك عادة سيئة، عندي فد كلمة سيئة متعود عليها، مثل ما تعودت عليها أقدر أغيرها. عود لسانك طيب الكلام، أبطلها.